رحم اللہ من کر الفاتحہ. یا حجابہ ام المصائب ادرکنی بحق یا علی ادرکنی فی سبیل اللہ. یا شباب الحسین بحق الحسین بحق علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام. لین قلبی لی وقلوب هؤلاء المؤمنین والمؤمنات علی مصائب الحسین علیہ الصلوۃ والسلام. اللہم صلی علی محمد و آل محمد. خاندان تطہیر دی عظمت تے باواز بلند صلوات پڑھو. آل محمد دا مقام ذہن جتنا بلند ہے اتنی بلند آواز نال صلوات پڑھو. اللہ صلی علی محمد و آل. نعرہ تکبیر اللہ، نعرہ رسالت یا رسول، نعرہ حیدری آئے بابا زی بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی رسول الکریم ابی القاسم محمد، اما بعد فقد قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان الحسین مصباح الہدا. صلوات. دعا ہے خلاق عالم شاہ نجف دی عزت صدقہ ہر پر صدار دی عبادت قبول فرماوے. ذات توحید بحق الحسین حاضرین دی اس عبادت نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرماوے. حمد ہے اس پروردگار عالم دی جس نے 18,000 عالمین نو ید اللہ دے ہتھوں رزق دے کے اپنے رازق ہون دا احساس دلوائے. زبان نبوت جو تلاوت کیتے ہو، ایک فرمان نو میں تلاوت کیتا ہے، اگر مزاج بلند ہووے، مزاج دا تقاضا ہووے، زبان نبوت جو تلاوت کیتے ہوئے فرمان دا میں ترجمہ تے کچھ سنا دے ماں. سلامت رہ مینوں زباناں جڑیاں ذکر چ بول رہی ہیں. سامعین محترم، میں ششتر تے حیران چہرے دا ذمہ دار نہ. جیڑا بندہ جواہر حقیقت دا خریدار بیٹھے، اس بندے واسطے فرمان دے ترجمے کرن تو پہلا اس حقیقت دی نقاب کشائی کرنا واجب سمجھدا. بزرگو، اے او فرمانے بابا چند شاہ جی، جس فرمان دا تعلق فقط اوراق کتاب دی حد تک نہیں. توجہ یار، جیڑا بندہ زبان نہیں رکھتا اس دی فنی خرابی ہے. جس بندے نو ذکر حسین اچ بولن دی عادت ہی نہیں، اس نے چھٹی ہے. جیڑا بندہ علی دے مذہب تے نماز پڑھ دے تے سینے تے ماتم حسین کریں دے تے اس دا وطیرہ ہے عشق حسین او تا بولے. توجہ کرنا میری گزارش دے، تے کائنات چھوٹی ہے بطول دی دہلیز دے نوکر دی زبان چوں. بزرگوں، نکلن والا جملہ بڑے، میں گزارش کیتی ہے کہ اس فرمان دی حقیقت
فقط بابا جی کتاباں دی حد تک محدود نہیں. سلطان الانبیاء محمد مصطفیٰ جد شب معراج معراج تے گئے نبیاں دے سلطان نے حجاب توحید دے اوتے لکھا ہویا ڈٹھے جو ان الحسین مصباح الہدا و سفینۃ النجات, زمانے والو ہدایت دا چراغ ہی حسین ہے, کشتی ہے نجات ہی حسین ہے. اے آئے ہاتھ بلند کر کے حیدری کیا بات ہے, سلامت رہو مولا کائنات دنیا زندگیاں دراز کریں. اے ہاتھ زمانے دے کسے رزیل دے محتاج نہ ہون جڑے بادشاہ دی فضیلت وچ بلند ہو رہے ہیں. ویسے بولنا عبادت ہے, اچھا بلندے بیٹھے ہو. سیدزادہ میرے دل وچ اچانک ہی خیال ہے کہ الکترہ جلد نمبر 2 صفحہ نمبر 17 ان موالیاں نے حیدر کرار دے سامنے بیان نہ کر چھوڑا جو علی تے علی دے 11 پتراں دے فضائل وچ بولن دا ثواب کتنا ہے. ہائے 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 کیا بات ہے. او بھائی جے مسجد دی چٹائی تے بیٹھ کے مولوی کولوں اے درس گدے جو آل محمد دے فضائل وچ نہیں بولنا, او نہ بولے, اس بندے دی ضرورت ہی نہیں ہے. جیڑا بندہ بولنا عبادت سمجھدا ہے, کتاب دن میں گزارش کی تھی الکترہ لکھن والے احمد مستنبت قول حسن بن زکران دا, او فرمائیں میں کو نہیں پتہ جو علی تے علی دے 11 پتراں دے فضائل وچ بولن دا ثواب کتنا ہے. ہائے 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 میں پھر گزارش کرنا, فرمائیں میں کو نہیں پتہ جو علی تے علی دے 11 پتراں دے فضائل وچ بھائی اللہ دیتا بولن دا ثواب کتنا ہے. او فرمائیں جیڑا بندہ ذکر علی تے علی دے 11 پتراں دے فضائل وچ بہ کے سا گدس, اگر سا گندا بیٹھے تے 70 تے بول پویں, فرمائیں جتھے علی تے علی دے 11 پتراں دے فضائل دا ذکر ہوے اس جگہ تے بہ کے سا گدس چا, فرمائیں ترازو ہاتھ وچ پکڑ, عزت حیدر دی قسم ہے 100 سال دی عبادت دا ثواب ترازو تے ایک پلڑے چ رکھ, علی تے 11 پتراں دے فضائل وچ بہ کے جڑا سا گدی او ترازو تے دوجے پلڑے چ رکھ, 100 سال دی عبادت دا ثواب گھٹے بائے کے سا گنن دا ثواب زیادہ ہے. اے آلی آخری علالی تک ہاتھ بلند کر کے حیدری. اس سے واسطے آدھا پیا, وہ منافق جو ولا کا جام لے سکتا نہیں, وہ زندگی بھر زندگی سے کام لے سکتا نہیں, میں اسے مردار کہتا ہوں اس دنیا میں جو سانس لیتا ہے علی کا نام لے سکتا. کیا بات ہے, سلامت رہو مولا کائنات دنیا زندگیاں دراز کریں. یاد زمانے دے کسے رزیل دے محتاج ہی نہ ہوئے. زیادہ دیر نہیں, چند لمحات دی حاضری ہے, گزارش کی تھی حسین سیدزادہ چراغ ہدایت بھی ہیں, کشتی نجات بھی ہیں, مذہب شیعہ دیاں گودج پروان چڑھنے والے بچے تو گھن کے جوان, جوان تو گھن کے بزرگ تک, ہر بندہ اس حقیقت دا شاہد ہے. مولا دے عظیم مدعا خان میرے پیچھے تشریف فرمائیں, مولا کائنات انہاں دی زندگی دراز کرے. حق نال باطل دا ٹاکرا تھیندا رہے, نکا جاگے موبائل والے پاس نہ دیکھ, میں ادھر دیکھ, حق نال باطل دا ٹاکرا تھیندا رہے. لیکن عزت حیدر دی قسم ہے حق نو مٹاون والے مٹدے رہن, بچاون والے بچدے رہن. میں پہاڑ تو وزنی دلیل لینا, اگر تیرا تعلق مذہب حسین نہ لے, اگر تو حسین دے صف ماتم دے بیٹھ کے فضیلت آل محمد سننا چاہنے, کائنات چھوٹی ہے بطول دی دہلیز دے نوکر دی زبانے چو نکلن والا جملہ بڑے, پہاڑ تو وزنی دلیل ہے کہ حق دے نال باطل دا ٹاکرا ہمیشہ تھیندا رہیے, حق نو مٹاون والے مٹ دے رہن, بچاون والے بچ دے رہن. عزت حیدر دی قسم ہے 61 ہجری کربلا دا میدان حسین سر کٹوا کے زندہ باد رہیے, یزید سر کاٹ کے مردہ باد رہیے. ہاتھ بلند کر کے حیدری. حسین سر کٹوا کے زندہ باد رہیے, یزید سر کاٹ کے مردہ باد رہیے. بابا چاند شاہ جی اگلے جملے دو, میں اس مجمع دے میارا سماد چیک کرنا چاہتا, کوئی ریتی داد نہیں, اگر پھیپڑا سینے دا پنجرہ توڑ کے فضیلت حسین تے بولن تے مجبور کری تے بولیں, وگرنہ اپنی داد سنبھال کے رکھیں. میں گزارش کی تھی کہ حسین سر کٹوا کے
زندہ بادری ہے بابا جی، یزید سر کاٹ کے مردہ بادری ہے، عزت حیدر دی قسم ہے، جیڑا یزید نو ذلت و پستی دی دلدل وچ دھکیل کے قیامت تک واسطے گالی دا حقدار بنا چھوڑے، شریعت دی زبان وچ اس نو حسین آ دین۔ کیا بات ہے، کیا بات ہے، جیڑا یزید نو گالی بنا چھوڑے۔ او بھائی جتھے یزید دا ذکر تھیندے لعنت پہلے آندی ہے، لعنت پہلے، رزیل زمانہ، بے غیرت زمانہ دا نام بعد چاندے۔ توجہ، یہ حسین دا معجزہ ہے نا، کہ حسین ابن علی نے قیامت تک اس نو گالی بنا چھوڑے۔ نانا تو جو سکڑ کے سندا بیٹھے آل محمد دی فضیلت نو، حیران تھی کے سندا بیٹھے، میں پہاڑ تو وزنی دلیل لینا چاہتا، میں کس بادشاہ دی بات کر رہے ہیں؟ بابا جی توجہ کرنا، میں اس بادشاہ دی گل کر رہے ہیں دا پیاں جہن دے ہاتھ دے آمان علا کنکر دور بڑھن دے، ہوئے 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 ہوئے، جہن دے ہاتھ دے آمان علا کنکر میں گزارش کی تھی دور بڑھن دے، جہن دے قدمے چھ جھکان علا ہور بڑھن دے، جہن دا نانا عرش دے بن کے عرش نو مولا بنا چھوڑیں دے، حسین کربلا آکے کربلا نو مولا بنا چھوڑیں۔ اے آئلے ہاتھ اوچے حیدری، کربلا نو مولا بنا چھوڑیں دے۔ یار محرم، کربلا دا میدان، 72 مقتول دیا ماتمدار بیبیاں ہتھ وچ قیدیاں آل زیور۔ یا سیدہ، قدردان بیٹھے ہو، علی دیاں دھیاں تھوڑے پرسہ قبول کرن، لمبے پڑھن نال نہ بندہ ذاکر ہوندے، جتنی مختصر جامے گفتگو بندہ کر سکے اتنا بہتر۔ سیدہ، اللہ دی کائنات وچ قانون نے، قتل دے بعد قیدیاں آل زیور قاتل دے ہتھے چاندن، انہیں تسن جب تک قاتل نہ ملے قاتل دے وارسوں کو پوائے ویندن، تد سینہ حسین دی ملکیت تا اگلی سطر تے ماتم ضرور کر چھوڑیں۔ روین دی یا گالے کربلا دی دھرتی تے تصویر غربت بن کے بیٹھیاں ہیں بطول دیاں دیاں، 72 مقتول دیا ماتمدار بیبیاں ہتھاں دے وچ قیدیاں آلے زیور۔ قدردانوں میں زیور پڑھن، اگر اجازت دے پردے جن دی رات نہیں رک دی پئی، اوندا جملہ پڑھا چاہ، رو کے فرمائیں سفیدو بالحدید، زمانے والو کربلا دے میدان وچ میریاں دادیاں دے ہتھاں چ رسیاں نائن کڑیاں ہیں۔ یا سیدہ، یا سیدہ، علی دیاں دیاں تے پرسہ قبول کرن، رسیاں نہ ہیں بابا جی، کڑیاں ہیں۔ او شریف ادادار، ممبر دی قسم ہے مسلمانا، اے اجر رسالت دیون دے بعد دوجھا اجر رسالت بوں اوکھا دیتا ہے، بھرا نیزے دی نوکتے آئے بغیر بدن دے، بھین بغیر چادر دے محمل تے آئیے۔ یا سیدہ، یا سیدہ، تیری توجہ ہو گئی، میں تمہید دے چار جملے پڑھیں، مسلمان کوشش کریں دے رہن، بھیرانو کفن تو محروم رکھیں، بھیڑ کو چادر تو محروم رکھیں، جے کو کفن تو محروم رکھیں، اون دی قبر تو کفن تقسیم تھیں دے پین، او مٹی تے بے کے سیداد دی غربت رومن اللہ، شالہ بطول دی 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 لٹی ہوئی چادر دا صدقہ، اون وقت تک موت نہ آوی جد تے مسافر شام دی قبر تے مکانی بن کے پرسہ نہ دے۔ میں اسے سال جد شام، ملکہ شام دی قبر تے گیا نا، ممبر گمائے، آج جی بطول دی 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 قبر تے حکم لکھا کھڑے کہ آون علی کوئی زہرہ میری قبر تے چادر دے بغیر نہ آوے، تیرے پردے تے پابندی کوئی نہیں، کربلا ماتم کر، علی دیاں دھیاں تیرے پرسہ قبول کرن، کربلا تو گھن کے شام دے زندان تائیں ہر موڑ تے آدھی گئی، او میں کو چادر دیو میں نبی دی دھیا، چادر دیو میں علی دی دھیا، او چادر دیو میں سید زادیاں۔ واہ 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 واہ، شاباش، علی دیاں دھیاں تو پرسہ قبول کرن۔ میں نو کراں بابا، سوائے غم شبیر دے دنیا دے کہ میں نو کراں، سوائے غم شبیر دے دنیا دے کہ غم وچ نہ رویں، او مٹی تے بہ کے سیداد دی غربت تے رون والا، بھیڑ بغیر چادر دے محمل تے آئیے،
سیدزادہ بھرا بغیر بدن دے نوکن عزت آئے ممبر گوائے کربلا تو گھن کے کوفہ دے بازار تک تک چپ کر کے لگی آئی علی دی دھی. لیکن جد کوفہ دے بازار چاہیے نا مریم کبرا بھرا دے سر نو نوکن عزت ڈٹھس تے بدماشاں نو کوفہ دے بازار وچ ہستا ڈٹھس ممبر گوائے جتنے سیدات بیٹھے ہو معاف کرائے علی دی دھی نے بھرا دی محبت وچ مامل دی چوب نو سجدے گا سمجھ کے سجدہ کیتا ہے. یا سیدہ اتنا آکھا سجدہ ہائی جد مریم کبرا نے سر چائے بابا چنشا جی بطول دی دھی دی پہشانی زخمی آئی اچھا رو کیا دیئے میرے اللہ گوارا میں میں حسین دی محبت دے سجدے ودی کرے دیا او میرا اللہ میں نے موت آگئی ہویا میں بھیرانو اس حالت چنہ دیکھا. شاباز شاباز علی دیاں دھیاں تو نے پرسا قبول کریں قدردانو اتھائیں تیری آقا زادی ڈکھے وین کی تین بابا ممبر گوائے پہلا وین کر کے آ دیے حسین گھوڑے دی زین تو لان تو پہلے ہی تو بہت زخمیاں میں جڑا لتھیں تے جڑا اجر رسالت تے کو ملے حد مگ گئی تیرے زخماں دی ممبر گوائے بطول دی دھی رو کے فرمائیں دیے حسین ویر کربلا تو گھن کے کوفہ دے بازار دے آندھا تائیں نانے دی امت اتنا وڈا اجر رسالت دیتے کہ اس قرآن عصمت دا ہر ہر ورک زخمی تھی گیا. یا سیدہ یا سیدہ شاباز شاباز علی دیاں دھیاں تو پرسا قبول کریں میرے حصے دی حاضری ہو گئی ہے. بس قدردانو جن کوفہ دے بازار وچ بطول دیاں دھیاں دا لٹو ہے پورا ہے نا آل محمد دی کنیز جن دا نائیں ام حبیبہ چاند عورتاں ام حبیبہ دے کول آئیں آدین ام حبیبہ بازار جلوں چند قیدی آئے تماشا دیکھو. یا سیدہ ہے کرنا تا تنے واسے چھے ہے کرنا عبادت ہے یو مٹی تے بے کہ سیداد دی غربت تیرے میں نو کرنا بابا سیدہ تیری جد دی قسم ہے ام حبیبہ آدی بازار تے میں شاید میں جملہ تے کو نہ سمجھا سگا بازار تے میں جڑی آل محمد دی کنیز ہے ام حبیبہ آدی میں بازار نہ آسکدی میری مجبوری ہے اے مستورات دیکھ کیا دیا ام حبیبہ کیڑی مجبوری ہے بابا جی ام حبیبہ دے جگر تے نشتر چلیں اکھا نائن سامن دا بدلے ام حبیبہ بھائی جان رنیے اچاروں کیا دیے مائیاں میں نو گزروں یا ویلا یاد آیا میں جد زہرا دی حویلی جگنی زمین بی بی آگے ام حبیبہ تیری منت کریں دیا گڑائی بازارے او کہ دیا دا تماشا نہ دیکھیں واہ واہ ماتمیاں ام حبیبہ دی آواز دیے مائیاں میرے واسطے مناسب نہیں بازار دے ہجوم آونا رو رو کیا دیو مرد بازار رو دی زینت ہو دین مسو تور بازار دالا نہیں بل فرض جو گئے واہ واہ میں نو کرن بابا علی دیاں دیاں تیرے پرسا قبول کرن سیدہ رو کیا دیو مرد بازار رو دی زینت ہون دین مسو تور بازار دلانی بل فرض جو گئے واہ واہ میں نو کرن بابا رو رو کیا دیو مرد بازار رو دی زینت ہون دین مسو تور بازار رو دلانی بل فرض جو گئے مجبوری تم. شاباس علی دیاں دھیاں تیرے پرسا قبول کر رہن اللہ گواہ ماتمیاں جنہ بازار اچ کافلا آئے اکبر دے قاتلان درش ڈھیرا بطول دی دھی کئی ویلے سجاد دو دیکھیا کئی ویلے پردہ داران دو جنہ بازار درش ڈٹھیس میڈیا گزادی سجاد دو مخاطب ہوئیے رو رو کیا دیے کیوں واد گئیے بھیڑ بازار دے
ਵਿੱਚ ਮੈਂ ਕੋ ਆਬਦ ਪੁੱਤਾ ਰਸਾਏ ਕਿਆ ਮੈਂ ਥੋ ਪਹਿਲਾ ਵਾਵਾ ਈ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਮਾਨ ਕਦਈ ਨਹੀਂ ਆਏ ਮੈਨੂੰ ਕਰਾਂ ਸਯਦਾ ਅਗਲਾ ਵੇਣ ਬਵਾ ਕਹਿ ਜਦੋਂ ਬਤੂਲ ਦੀਦੀ ਕੀਦੇ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦੀਏ ਕਿਉਂ ਵੱਧ ਗਈਏ ਭੀੜ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਕੋ ਆਪੇ ਦੋ ਪੁੱਤਾ ਰਸਾਏ ਕਿਆ ਮੈਂ ਤੋਂ ਪਹਿਲਾ ਈ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਮਾਨ ਕਰਈ ਨਹੀਂ ਆਏ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦੀਏ ਮੈਂ ਕੋ ਚਾਦਰ ਦਾ ਅਰਮਾਨ ਬਹੁਏ ਇੱਕ ਦਰਦ ਗਿਆ ਹਿਮ ਖਾਏ ਵਧੇ ਕੂਫੀ ਪੁੱਛਦੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੁਹਾਡਾ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਕਰਨ ਸਯਦਾ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਅਗਲੀ ਸਤਰ ਪੜਦਾ ਮਿੰਬਰ ਗਵਾ ਮੈਂ ਨਾ ਕਰਾਂ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦੀਏ ਕਿਉਂ ਵੱਧ ਗਈਏ ਭੀੜ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਕੋ ਆਪੇ ਦੋ ਪੁੱਤਾਂ ਰਸਾਏ ਕਿਆ ਮੈਂ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਈ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਮਾਨ ਕਰਈ ਨਹੀਂ ਆਏ ਬੀਬੀ ਆਦੀਏ ਮੈਂ ਕੋ ਚਾਦਰ ਦਾ ਅਰਮਾਨ ਬਹੁਏ ਇੱਕ ਦਰਦ ਗਿਆ ਹਿਮ ਖਾਏ ਵਧੇ ਕੂਫੀ ਪੁੱਛਦੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਅੱਲਾ ਗਵਾਏ ਮਾਤਮੀਆ ਉਮੇ ਹਬੀਬਾ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਚੜੀਏ ਥੋੜੀ ਜਿਹੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਕਾਫਲਾ ਆਇਆ ਉਮੇ ਹਬੀਬਾ ਦੀਆਂ ਮੈਂ ਡਿੱਠੇ ਚੰਦ ਬੀਬੀਆਂ ਐਨ ਜਿਹੜੀਆਂ ਮਾਮਲਾ ਤੇ ਸਵਾਰ ਐਨ ਚੰਦ ਸਰ ਐਨ ਜਿਹੜੇ ਨੋਕੇ ਨੇਜ਼ਾ ਤੇ ਸਵਾਰ ਐਨ ਉਮੇ ਹਬੀਬਾ ਦੀਆਂ ਮੈਂ ਡਿੱਠੇ ਇੱਕ ਪਰਦਾਦਾਰ ਈ ਉਹ ਜਿਹਦੀ ਝੋਲੀ ਦੇ ਵਿੱਚ ਚਾਰ ਸਾਲ ਦੀ ਬੱਚੀ ਏ ਜਿਹੜੀ ਆਦੀ ਅੰਮਾ ਮਿੰਨਤ ਲਾ ਕੇ ਨੂੰ ਆਖ ਮੈਨੂੰ ਪਾਣੀ ਦਾ ਜਾਮ ਦੇਵੇ ਵਾਹ ਵਾਹ ਅੱਲਾ ਗਵਾਹ ਮਾਤਮੀ ਓ ਮੈਂ ਹਬੀਬਾ ਦੀਏ ਮੈਂ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਗਈਆਂ ਪਾਣੀ ਦਾ ਜਾਮ ਜਾ ਕੇ ਆਈਆਂ ਬੱਚੀ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖੇ ਮੈਂ ਕਿ ਦੁਆ ਮੰਗਾ ਮੈਂ ਸੁਣਿਆ ਜੋ ਅੱਲਾ ਕੈਦੀ ਦੀ ਦੁਆ ਰੱਦ ਨਹੀਂ ਕਰਦਾ ਸਯਦਾ ਦੋ ਮੈਂ ਹਬੀਬਾ ਦੀਏ ਪਹਿਲੀ ਦੁਆ ਮੰਗਾ ਜਿਵੇਂ ਤੂੰ ਕਹਿ ਦੋ ਕੇ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਆਈਏ ਸ਼ਾਲਾ ਮੇਰੀ ਔਲਾਦ ਉਹ ਕੈਦ ਨਾ ਹੋਏ ਮੈਂ ਨਾ ਕਰਾਂ ਜਿਹਦਾ ਸੀਨਾ ਦੁਖਦੇ ਹੋ ਬੇਸ਼ੱਕ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਆਦੀ ਦੂਜੀ ਦੁਆ ਮੰਗਾ ਮੇਰੀ ਇੱਕ ਆਕਾਜ਼ਾਦੀ ਏ ਜਿਹਦਾ ਨਾਂ ਜ਼ੈਨਬੇ ਕਾਫੀ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈ ਏ ਮੈਂ ਆਕਾਜ਼ਾਦੀ ਕੋ ਮਿਲੀ ਨਾ ਦੁਆ ਮੰਗ ਮੈਨੂੰ ਆਕਾਜ਼ਾਦੀ ਮਿਲ ਪੋਵੇ ਮਾਤਮੀ ਓ ਮਿੰਬਰ ਗਵਾਏ ਉਹ ਵੇਲੇ ਮੇਰੀ ਆਕਾਜ਼ਾਦੀ ਰੁਣੀ ਏ ਰੋ ਕਿਆ ਦਿਆ ਤਾਰ ਫੀਨਾ ਓ ਜ਼ੈਨਬ ਬਿੰਤ ਅਲੀ ਕਿਆ ਤੂੰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਜਾਣਦੀ ਏ ਉਮੇ ਹਬੀਬਾ ਦੀ ਮੈਂ ਕਿਵੇਂ ਨਾ ਜਾਣਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਹਵੇਲੀ ਦੀ ਕਨੀਜ਼ ਸਯਦਾ ਤੇਰੀ ਆਕਾਜ਼ਾਦੀ ਪਰੇਸ਼ਾਨ ਵਾਲ ਹਟਾਏ ਉਚਾਰੋ ਕਿਆ ਦੀ ਮੈਂ ਕੁਛ ਸੁਣਿਆ ਓ ਮੈਂ ਖਾਜ਼ੀ ਦੀ ਭੇੜ ਮਾਤਮੀ ਓ ਮੈਂ ਹਬੀਬਾ ਦੀ ਏ ਤੇਰੇ ਫਿਰਾ ਕਿਨ ਗਏ ਜਦੋਂ ਫਿਰਾਵਾਂ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਬੀਬੀ ਰੁਨੀਏ ਰੋ ਕਿਆ ਦੀ ਮੈਂ ਦੇ ਮੁੱਕ ਗਏ ਮਾਣ ਓ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਮੈਂ ਦਾ ਥੀ ਗਿਆ ਚਮਾ ਨੂੰ ਤਬਾਹ